ڪم ئي نه مليو. هاڻي ڳوٺ ڇا ويندس؟ مائي ته مون کي گهر ئي نه ڇڏيندي. ماني به نه ڏيندي. ڪيان ڇا ڪيان؟ سولو طريقو، ڌڪ هڪ ڪندومانس. ابا آهي ڪو، آهي ڪو هن فقير کي 500 ڪو 1000 ڏي. اولا 500 جو سوال آ، 1000 جو سوال آ. او هن انڌي کي حافظ کي. ها فقير ها فقير بسم الله 10 روپيا 500 وٺ اڇلين ٿو ڀيڻا ڪو بي نصيب آ 500 1000 توکي ڪير ڏيندو. ابا 500 اٿئي ته ڏي نه ٿئي ته پوء اها ڳالهه ڪر نه. مان کي 500 کپن. مزوري نه لڳي آ. مزوري نه لڳي آ پوء ڇا ڪيون اسان. آهي ڪو دا بابا ڇڏيو ابا هاڻي پنڻ ڏيو اسان کي اسان کي روزي ڪرڻ ڏيو. آهي ڪو ابا هن حافظ کي 500 1000 ڏي. نئون پاڪستان آ خبر نه ٿن نئون پاڪستان ۾ جيڪو آ ته خيرات به نئين. پراڻي پاڪستان ۾ ڪو روپيو 5 روپيا 10 روپيا هوندا آهن. ادا آهي ڪو. ادا او ادا او بدا ابا ڏجانء 500 1000. ادا 500 1000 جو سوال آ. اوهان 500 1000 ڪو ادا هن بندي کي ڏي ادا ادا جي جنت کٽڻي اٿو ته مان کي 500 1000 ڏيو. اڙي خالد بوجاڻي آهين ڇا؟ هيڏي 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 منهن ته منهن ته ڏيکار. ابا مان اهو نه آهيان، مان ٻيو آهيان. اڙي خالد ڪجهه ٿئي به ڪونه ٿو. ها موٽر سائيڪلن جو بهترين شوروم تنهنجو هلي ٿو. لڳي ٿو گاڏي ڪونه ٿي کپن وري معنيٰ شام جو تون پنڻ شروع ڪري ٿي رهين ستوار خان چانڊيي ڳوٺ ۾. ابا. مڃون ٿا نديم خان تنهنجو چانڊيو دوست آهي پر مقصد ڳالهه تون اتي اچي ان جي ڳوٺ ۾ پن تو شڪي به ڪونه ٿو ٿئي. هيڏو نوجوان آ اٽو ڪٽو آ. ڪيترو بهترين تنهنجو ڪاروبار ٿو هلي شورومن جو معنيٰ اهو تون پئسو ان مان ٺاهيو آهي ڏيڻا نه ٿي ته پئسا وڃ نه پوء منهنجو ڪاروبار ۾ ڇو ٿو ٽنگ اڙائين هيئن ٽنگ اڙائين پيو ٽنگ ڪاروبار ائين ٺاهيو آهي نه سڄو ڏينهن جيڪو پنندو ٿو وتي ڳوٺن ۾ ۽ صبح جو وري موٽر سائيڪلن جو واپار ٿو ڪري معنيٰ اهي پئسا تو ائين ئي ٺاهيا آهن نه پني ٺاهيا آهن نه اڙي ڪجهه شڪي به ڪونه ٿو ٿئي حياء ڪر شرم ڪر ٻڏي مر ها. هي ته وڏو سهي آ سي شرافت وارا ڪم ڪندو آ سڄو ڏينهن شراب کپائي وري جيڪو آ ته مان کي وري نصيحتون ٿو ڪري.